گوما مولانا ہدایت الرحمان۔ نہ بکنے والا، نہ جھکنے والا، لیڈر ہمارا، قائد ہمارا، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی دھرنے شریکیں عزیزیں براتاں، نوجواناں، کماشاں، مرچی اے مئے دھرنا یک ایجنڈے یے، یک نقطہ یے سرا ایں، آ ایں منشیات۔ اے عجیبیں ملکے کہ ادے مہلوک درآیگیں کہ مئے نوجوان، مئے لخت جگر، مئے چک تباہاں، برباداں، اے منشیات اڈا۔ اے چونیں نظام پاکستان ہے، عجیب نظام ہے اس پاکستان کا۔ یہ نظام، یہ پاکستان، یہ ریاست مجھے پانی نہیں دے سکتا، مجھے بجلی نہیں دے سکتا یہ ریاست پاکستان۔ ہمارے ہاسپٹل میں پیناڈول نہیں دے سکتا یہ ریاست پاکستان۔ میرے بچوں کو اعلیٰ تعلیم نہیں دے سکتا، میرے نوجوانوں کو روزگار نہیں دے سکتا، لیکن یہ نظام میرے نوجوانوں کو کرسٹل اور شیشہ دے سکتا ہے۔ ہزار لعنت ہو اس نظام پر، کروڑوں لعنت ہو پاکستان کے اس نظام پر، جو مجھے پیناڈول تو نہیں دے سکتا، لیکن کرسٹل اور شیشہ دیتا ہے۔ میں کروڑ لعنت بھیجتا ہوں اس نظام پر۔ پاکستان نظام لعنت ہے، لعنت نہیں؟ پاکستان نظام لعنت ہے، لعنت نہیں؟ چونیں نظام ہے؟ اسپتال پٹی ہے نے، اسپتال پٹی ہے نے، بلے کرسٹل ادا۔ تو واجہ میں جست کا بھائیو، یہ کرسٹل اور شیشہ کہاں سے آ رہا ہے؟ ہم سے تم پوچھتے ہو، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ کبھی اپنے دلالوں سے، بلوچ قوم کے غداروں سے، ہمارے نوجوانوں کے دشمنوں سے، ہماری ماؤں اور بہنوں کی سکون چھیننے والوں سے تم نے کبھی پوچھا ہے تم کرسٹل اور شیشہ کہاں سے لاتے ہو؟ اس لیے کرسٹل اور شیشہ بیچنے والے دن کی روشنی میں، دن کی روشنی میں یہ اڈے چل رہے ہیں، دن کی روشنی میں۔ یہ منشیات کا گندا کاروبار دن کی روشنی میں ہو رہا ہے۔ اس میں پولیس کے بھی کچھ لوگ ملوث ہیں۔ فقیر کالو میں نور بخش نام کا سابق ایس ایچ او، اس کے گھر میں منشیات بک رہا ہے۔ اور یہ نور بخش اپنے گھر میں اپنے بیوی سمیت منشیات بیچ رہا ہے۔ یہ نور بخش نام کا ایک پولیس ملازم اپنی بیوی کے ساتھ، ایسا بے غیرت ہے نور بخش، اپنے بیوی کو منشیات کے لیے استعمال کر رہا ہے۔ نئی بخش نام کا، نئی بخش قانون پولیسی مردمے آئی نے، نئی بخش کے پدا لکھتے کے کرے لقب قانون۔ او ببڈا تے گوتی قانون نا۔ موٹر سائیکل سرا، موٹر سائیکل سرا شراب سپلائی کا، اور نئی بخش تو بھی بمرتے نہ شترا۔ ڈورا بابا گئے، ڈورا منشیات اڈا چلگایا۔ مونڈیا، مونڈیا۔ منشیات کاروبار، اودا فیکٹری ایں۔ فقیر کالونی ءَ منشیات و ہمودا جوڑ بی۔ فقیر کالونی ءَ لہتے اسلحہ برداریں مردم ءَ، ہما اسلحہ برداریں مردمانی پیرہ ءِ تہا منشیات ءِ کاروبار بی۔ اے اسلحہ بردار کئی پت ءُ براتاں؟ اے کیا؟ ہرچی منشیات، جو بھی منشیات کا کاروبار کرتا ہے، کرسٹل اور شیشہ کا کاروبار کرتا ہے، وہ ایسا VIP protocol دیتے جیسے پاکستان بنانے میں قائد اعظم کے ساتھ یہ تھے۔ جو سب سے بڑا پاکستان کا جھنڈا گاڑی میں لگائے، صرف پاکستان کا جھنڈا گاڑی میں لگا دے، پھر کرسٹل لاتا ہے، شیشہ لاتا ہے، شراب لاتا، پاکستان کا جھنڈا لگا دے کہ محب وطن ثابت ہو جائے۔ لعنت ہو، لعنت ہو ایسے پاکستان کے محب وطن پر، لعنت ہو ایسے محب وطن کی سرپرستی کرنے والے پر جو کرسٹل اور شیشے کا کاروبار کرتا ہے۔ جو کرسٹل کا کاروبار کرتا ہے، پاکستان کا محب، پھر کیا کہتے ہیں؟ فلاں میر صاحب بڑا محب وطن ہے۔ فلاں میر صاحب جو ہے، پاکستان کے لیے بہت قربانی دیتا ہے، کرسٹل بیچتا ہے، شیشہ بیچتا ہے۔ اور پدا ایک کرنل جنرل جو، فلاں میر صاحب نے 14 اگست میں اتنا بڑا ریلی نکالا، بہت ہماری عزت افزائی کی۔ جستے نہ کہ میر صاحب، یہ تو 14 اگست ریلی کشت، پیسہ کجام بیتگا؟ چونیں نظام ہے، کدی کدی ما سوچم وتی سر دیوالا بجنے، خودکشی بکنے، چے بکنے، اے نظام ہے۔ مات گریوگایاں۔ اینٹی نارکوٹکس ہے، اینٹی نارکوٹکس، اینٹی نارکوٹکس بنائینتگ منشیات ءَ داری، اینٹی نارکوٹکس منشیات ءِ کاروبار کنگا ایں۔ اینٹی نارکوٹکس جو بنایا گیا تھا کہ وہ نارکوٹکس کے خلاف کارروائی کرے گا، لیکن یہ اینٹی نارکوٹکس خود منشیات کا کاروبار کر رہا ہے۔ ماشاءاللہ، پھر کوسٹ گارڈ رکشے پہ چار کارٹون گھی ہے، اس پہ تو کوسٹ گارڈ آپریشن کرتا ہے، لیکن رات کے 2 بجے لانچ میں کرسٹل ہمارے ساحل میں اترتا ہے۔ کوسٹ گارڈ صاحب، آپ اندھے ہو؟ کوسٹ گارڈ، رات کے 2 بجے گوادر کے ساحل پر، پسنی کے ساحل پر، سربندر کے ساحل میں، جیونی کے ساحل میں، اورماڑہ کے ساحل پہ منشیات اترتا ہے، منشیات جاتا ہے۔ کوسٹ گارڈ تم کہاں مر گئے؟ کوسٹ گارڈ کے جنرل تم کہاں مر گئے؟ کوسٹ گارڈ کے کرنل تم کہاں مر گئے؟ کوسٹ گارڈ گھی کے لیے بنایا گیا تھا؟ کوسٹ گارڈ کیوں بنایا گیا تھا؟ کہ گھی پہ آپریشن کرے؟ اینٹی نارکوٹکس کیوں بنایا گیا تھا؟ ایکسائز، ماشاءاللہ، ایکسائز فرشتیانی ادارہ ہے۔ ایکسائز فرشتیانی محکمہ ہے۔ فرشتہ۔ مئے کہ ہمے ادارے نام گرگ و نام گرگ جی، گوشی پاکستان عذاب دے، مئے ادارہ ہم ہگو۔ اے پاکستان چہ مقدس ترا۔ بلے ما ہم یہ واضح کریں، واضح کر رہے ہیں، آج یہ ہمارا نوٹس دھرنا تھا، نوٹس تیاری نہیں کی ہم نے۔ اب منشیات فروشوں کے خلاف اب کوئی کمپرومائز نہیں ہوگا۔ جو ادارے ISI، MI، anti narcotics, coast guard, FC، army اور پولیس اور کوسٹ گارڈ، جو منشیات فروشوں کی سرپرستی کرے گا، ہم اس کو چوکوں پہ گالیاں دیں گے، گالیاں دیں گے، گالیاں دیں گے۔ جب تک بلوچ تنگ رہے گا، جب تک مظلوم تنگ رہے گا۔ سینیٹ ءِ یک کمیٹی ءَ، اینٹی نارکوٹکس کمیٹی، اور کہدہ بابر آئی ءِ ممبر ایں۔ سبحان اللہ۔ بگوشے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اینٹی نارکوٹکس کمیٹی ءِ ممبر کہدہ بابر بہ بی، ادا بینک ءَ، ادا چہ شیرک ءَ۔ مئے احتجاج ما شما سجیں کہ یک جاگہ ایں، مارا شمارا ہما مات ءِ ارسانی قسم ایں کہ وتی لخت جگراں روزانہ، او وتی لخت جگراں گندی چماں ارس در کئے، مارا وتی ہما مات ءِ ارسانی قسم ایں، نی ما جنگ کنیں، جنگ کنیں، جنگ کنیں۔ ما انگا پرامن ایں، ما آئین و قانون ءَ دست ءَ نزیریں۔ میں واضح کرنا چاہتا ہوں، منشیات فروشوں کے خلاف ہم قانون اپنے ہاتھ میں لیں گے، اپنا قانون ہاتھ میں لیں گے، ہم جنگ کریں گے، جنگ کریں گے، قانون ہاتھ میں لیں گے۔ وقت کہ قانون منشیات فروشانی، ہمے پولیسانی دوئے نام گے، انگا ما نام نہ گتا ہو۔ ہما پولیس والا کہ شپا نشایاں شراب وراں، آئینی نام ما نہ گتا۔ ہما پولیس والا بتا، بعض پولیس والا سک باز ہستے چونے ہو، باز چونے۔ ہمے دوئے نام ما گے واجہ کارانی پرشتیانی۔ مزید بھی نام آ گریں۔ مئے کرا آ مردم آ، زی گزروان ہمے نوجوان گتا ہے، یک پولیس والے زی نوجوان گتا، ہمے منشیات سپلائی کنگا۔ ہر وارڈ مئے نوجوان میدان تہا آیاں۔ کلاچ بی، کپر بی، نلیٹ بی، دشت بی، کلگ، پسنی اورماڑا بی، ڈور مونڈی و فقیر کالونی بی، یا گوادر شہر بی، یا جیونی و سنچر علاقہ با، ہر وارڈا ما کمیٹی بنائینے، مارا وتی ہما مات ءِ چمانی ارس ءِ قسم ءَ، وتی کماش ءِ چمانی ارس ءِ قسم ءَ، ما چین و آرام ءَ نہ وت نندے اور نہ ادارہ کل کلنے۔ ما گوشے جنگ ءَ شما جنگ ءَ تیار ئے؟ ما گوشے جنگ ءَ شما جنگ ءَ تیار ئے؟ ما یک ہفتگے پولیس ءَ را دئے چکدا، یک ہفتگے گوادر، ضلع گوادر ءِ پولیس ءَ ما دئے، یک ہفتگے۔ اور گوادر ءِ علماء کرام بھی ما اپیل کتا، پدا شمئے توسط ءَ اپیل کناں، پورے مکران ءِ علماء اور شمارا گوں ہرچی منشیات ءِ کاروبار کاں، آئی ءِ جنازہ ءَ کس مرو۔ ہرچی منشیات ءِ کاروبار کاں، یک عالم دین آئی ءِ جنازہ ءَ موانینی، آ قوم ءِ غدارے، آ اسلام ءِ غدارے، آ اللہ ءِ غدارے، آ رسول ءِ غدارے۔ ما ایشی واسطہ دعا کت نہ کنیں کہ اللہ ایشی ءَ معاف بکا، اللہ ایشی ءَ دنیا و آخرت ءَ تباہ و برباد بکا۔ ما علماء کرام کہ ہرچی منشیات ءِ کاروبار کا میری، آئی ءَ را غسل دوک بھی کس مبی، کس غیرت مند ءَ غسل مدا، کچک ءِ گوما، کچک ءِ موت ءَ کل کنگ بہ برچی منشیات ءِ کاروبار کا۔ اے منی گپا جنگے، شریعت ءِ گپا، منی گپ نہ۔ اسلام ءِ دین ءِ دشمن، قوم ءِ دشمن، منشیات فروش مجرم، آ عزت ءِ گوما قبرستان ءَ نہ رو، آ بے عزتی ءِ گوما قبرستان ءَ رو۔ اے اللہ و رسول ءِ حکم اے، اے اللہ رسول ءِ حکم اے۔ اچو کہ یک بزرگے جنازہ بی، اچو منشیات فروش جنازہ بی، گڑا فرق چی بی؟ بزرگے بی مولانا جنازہ وانینی، یک منشیات فروشے بی مولانا، فرق چی بی؟ دوئینا تو یکے عزت دا نا۔ سیرت و کردار اعلی مردم آ قبرستان ءَ گوں استقبال ءَ رو، بدمعاش آ استقبال ءَ گوما نہ رو، آستے سوگ ءَ گوما آ کس آئی جنازہ ءَ نہ رو، تاکہ دنیا والا بزانا کہ کہ مجرمانی کس جنازے ءَ نہ رو، مجرم تنہا رو قبرستان ءَ دفن با۔ تاکہ فرق بہ بی نیکیں مردم و بدیں مردم ءِ، تاکہ فرق بہ بی مجرم ءِ و غیر ءِ، تاکہ دنیا ءِ تہا عبرت بہ بی۔ شما سجینا وعدہ زیراں، شما منشیات پروشانی جنازے ءَ رئے؟ شما منشیات پروشانی جنازے ءَ رئے؟ ہفتگے ما گوادر ءِ، ضلع گوادر ءِ پولیس ءَ را، ضلع گوادر ءِ ادارہ آناں اور ضلع گوادر ءِ سجیں ادارہ ہفتگے مہلت دیں۔ ہفتگے توکا پورے ضلع کلاچ، کپر، نلینٹ، اورماڑہ، پسنی، جیونی، سور، پشکان، سنسر، سجیں منشیات ءِ اڈا ختم بہ باں۔ ہفتگے ءَ بعد پدا دگہ دھرنا بی۔ آ دھرنا مغربا نہ کٹی، آ دھرنا گڑا 30 روچا بی رو۔ پدا دگہ دھرنے، شما دگہ دھرنے اعلان بکنا مکنا؟ دگہ دھرنے اعلان بکنا مکنا؟ گڑا گوشدار، باندانا پوشی پسنی زیرو پوائنٹ ءَ دھرنا بیگا ایں۔ شما تیار ئے؟ ٹرالر مافیا ءِ خلاف، ٹرالر مافیا ءِ خلاف پدا دگہ دھرنا پسنی زیرو پوائنٹ ءَ انشاءاللہ باندانا پوشی 10 بجا پسنی زیرو پوائنٹ ءَ ما بند کرینی، ما آرا ما بابا ننندے۔ ہرچی شم معاہدہ کتا، ہرچی ما واب کپے۔ جب تک مولانا تنگ رہے گا، جب تک مظلوم تنگ رہے گا، جب تک بلوچستان تنگ رہے گا۔ پسنی سنگت موجود ہے، پسنی بند بیگے نہ پوشی۔ پوشی پسنی بند بیگے، اورماڑا بند بیگے، سور بند بیگے۔ گوادر ماہیگیر بند کنگایاں، پورے ضلع مہلوک پسنی زیرو پوائنٹ ءَ ما جمع بیں، اے کسانے کسانے دھرنیاں، آئیا چہ بعد اگاں ما چاریں ماہ یا بعد متوجہ نہ باں، گوادر پورٹ ءِ گیٹ ءِ دیما دھرنا ما تاریخ ءِ اعلان کناں۔ گوادر پورٹ ءِ گیٹ ءِ دیما ما چاروں شنگ شنگ درکاں دھرنا۔ ما چاروں شنگ شنگ شانگ شانگ کہ گوشا کہ ادا کتگ معاہدہ ذلیل کتگ، ایشنگو شانگ شانگ کس نہ کشی گیٹ ءَ چہ انشاءاللہ۔ شما تیار ئے، تیار نہ ئے؟ دم برتگے؟ دھرنا تیار ئے؟ گوشی ہمے کہ پولیس شتگا پدا واپس کائے، انگت تیار ئے؟ گوشی چکرا قمر باجوہ وت کائے، انگت تیار ئے؟ گوشی شمارا بمباری کنا، انگت تیار ئے؟ گیس دھرنا انشاءاللہ ما چاریں مکی مسیت کرا جائیں پدا۔ بازیں دھرنا بی، صبر کنے، مکی مسیت کرا، جنت مارکیٹ کرا، انشاءاللہ بی دھرنا باں، سول اسپتال دیما بی دھرنا باں، کالجانی دیما بی دھرنا باں، بازیں جاگہ دگہ دھرنا۔ شما دم نہ برتگے نا؟ دھرنا 10 روچ سرا بلی بی؟ ہر 10 روچ سرا دھرنا بلی بی؟ دم نہ برتگے؟ نہ ترسگے؟ کام زدہ نہ؟ انشاءاللہ مغرب ءَ بعد گوں پولیس ءَ پدا نندے۔ مئے پولیس سنگتاں گیٹ ءَ اوشتاتگ، چکریں دو کانچ بلائیں گون انت۔ انشاءاللہ یہ چو کانچ کوانا بھائی حکومتی کہ ما کانچ نوک کنے شویا۔ دم برتگے؟ شما تقریر ختم نہ، اوشتاتگے، منظم گپے نہ۔ ما مئے حکم ہے فوراً برندے، فوراً برندے۔ شاہ چا چوشے چا قوم ہے، فوراً نشت۔ نعرہ تکبیر۔ انچے نعرے بجنے نی منڈیا مردم لائن نشہ والا پوڑی دے گئے تھے تاکہ پوڑی بکپنت۔ نعرہ تکبیر۔ انچے نعرے بجنے ڈورا پوڑی بنگ میں پاک پوڑی بکپنت۔ نعرہ تکبیر۔ پٹیاں بنائینگے فقیر کالونی ءَ تاکہ بہ کپنت۔ نعرہ تکبیر۔ نہیں بس قانون ءَ گون شراب برگا ات، شراب بہ کپنت۔ نعرہ تکبیر۔ دیکھے پولیس والا نے نا۔ واجہ کارانی دفتر توکا یک منشیات پروشے نشتہ، واجہ کار میٹنگ کنگا تاکہ نی چاہ بہ کپاں۔ نعرہ تکبیر۔ عبدالغفور اچھے نا۔ کوہ سرا میٹنگ بئیگا، منشیات پروش نشتگا۔ کوہ سرا واجہ ہوا پیسیا چاہ ورگا۔ نعرہ تکبیر۔ شما سمجھگے شر؟ سمجھگے؟ سمجھگے؟ پدا میٹنگ بئیگا کہ 14 اگست منائینگی، سجے منشیات پروش لوٹائیتگنت۔ نعرہ تکبیر۔ 23 مارچ منائینگی، سجے منشیات پروش لوٹائیتگنت، میٹنگ بئیگی۔ پدا نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ بس نا جمی۔ یعنی مغرب باندا نہ پوشی انشاءاللہ پسنی زیرو پوائنٹ ءَ وتارا سر کنے نہ کنے۔ ہفتگی ما دپ گوادر پولیس ءَ را ہفتگی کرائے۔ ہفتگی آباد، ہفتگی آباد۔ گڑا ما وتی اعلان ءَ کنے کہ ما چتو منشیات ءَ ختم کنے، وت ختم کنے۔ پولیس گوں ما مطالبہ نہ کنے۔ پولیس گوں ما مطالبہ نہ کنے، وت ختم کنے نے ہو۔ پولیس گوں ما ہچ بر مطالبہ نہ کنے، ہفتگی آباد۔ او پولیس دا انشاءاللہ ہرچی نشہ کا ہنی بھی علاج بندوبست کنے۔ او عام مردم کہ بعضی منشیات شکار آئینی بھی بندوبست کنے۔ او ما انشاءاللہ اے نہیں کہ صرف احتجاج کریں، ما رابطہ کنگا ہیں کہ ما انچیں سینٹر انچیں اسپتال بہ بنائیں کہ ہرچ براتے کہ مئے ہمیں ملوث بیتا شینی علاج ہوں بکنے، یک کارآمدے اشا انسانے بھی جوڑ بکنے۔ نی پادا ہے برے لوگا، اللہ حافظ۔